اللهم صل على محمد وآل محمد مرحبا مرحبا يا نبي الله مرحبا مرحبا يا رسول الله يا نبي تيري قسم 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 आपके आने से सतर اللهم صل على محمد وآل محمد مرحبا مرحبا يا نبي الله مرحبا مرحبا يا رسول الله يا نبي تيري قسم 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 आपके आने से सितर हम कदर चमके आपके आने से सितर हम कदर चमके चांद अफलाक पे है चांद फलाक पे जिस तरह उभर कर चमके आपके आने से सितर हम कदर चमके आपके आने से सितर हम कदर चमके बस नबी के रुख अनवर का ख्याल आता है बस नबी के रुख अनवर का ख्याल आता है चांदनी रात में जब माह मुनवर चमके या नबी तेरी कसम या नबी तेरी कसम या नबी तेरी कसम आपके आने से सितर हम कदर चमके आपके आने से सितर हम कदर चमके आपके पांव से मस हो के रसूले अकरम आपके पांव से मस हो के रसूले अकरम चमक रही है हयात जिनकी तेरी मोहब्बत की रोशनी से चमक रही है हयात जिनकी तेरे करम से वो खा रहे गे करम से वो खा रहे गे जहां में रिश्ते हलाल तेरा सुभान अल्लाह उरूज देखो सवाल देखो निगाहे दिल से बराए इबरत उरूज देखो सवाल देखो जमीन वालों से कह रहा है जमीन वालों से कह रहा है कि बद्र तेरा हिलाल तेरा सुभान अल्लाह तू निहा है हर एक शय से मगर आया है हजार पर्दों में तू निहा है हर एक शय से मगर आया है हदे तफक्कुर से भीग बागे हदे तफक्कुर से भीग बागे तेरा तसव्वुर ख्याल तेरा सुभान अल्लाह सना हो कैसे जली के जहनों फिरद हैं आजिज रहे सना में सना हो कैसे जली के जहनों फिरद हैं आजिज किताब है बेनजीर तेरी किताब है बेनजीर तेरी रसूल है बेमिसाल तेरा सुभान अल्लाह शान अजमत दिखा रही है जलाल तेरा सुहैल मर्री को कह कजा से हुस्नो जमाल तेरा सुभान अल्लाह
اللهم صل على محمد وآل محمد مرحبا مرحبا يا نبي الله مرحبا مرحبا يا رسول الله يا نبي تیری قسم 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 آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے چاند افلاک پہ ہے چاند افلاک پہ جس طرح ابھر کر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے بس نبی کے رخ انور کا خیال آتا ہے بس نبی کے رخ انور کا خیال آتا ہے چاندنی رات میں جب ماہ منور چمکے یا نبی تیری قسم یا نبی تیری قسم یا نبی تیری قسم آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے پاؤں سے مس ہو کے رسول اکرم آپ کے پاؤں سے مس ہو کے رسول اکرم باخدا سنگ بھی سورج کے برابر چمکے یا نبی تیری قسم یا نبی تیری قسم یا نبی تیری قسم آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے نور سے تیرے جو تخلیق ہوئے بارہ کمل نور سے تیرے جو تخلیق ہوئے بارہ کمل یا نبی تیری قسم تیری نہج پر چمکے یا نبی تیری قسم یا نبی تیری قسم یا نبی تیری قسم آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے ہم چمک سکتے نہیں ایسے ستاروں نے کہا ہم چمک سکتے نہیں ایسے ستاروں نے کہا جیسے افلاک شہادت پہ بہتر چمکے یا نبی تیری قسم یا نبی تیری قسم یا نبی تیری قسم آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے جن چراغوں میں تھی عشق اسد اللہ کی لو جن چراغوں میں تھی عشق اسد اللہ کی لو معجزہ دیکھیے طوفان کی زد پر چمکے یا نبی تیری قسم یا نبی تیری قسم یا نبی تیری قسم آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے عشق حیدر کے اجالوں کا اثر تھا ورنہ عشق حیدر کے اجالوں کا اثر تھا ورنہ کون میسم کی طرح دار پہ آ کر چمکے یا نبی تیری قسم یا نبی تیری قسم یا نبی تیری قسم آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے غیر ممکن ہے جہاں ہونا اجالا یہاں سے غیر ممکن ہے جہاں ہونا اجالا یہاں
حاصل نقش ماتم میری اس قبر کے اندر چمکے یا نبی تیری قسم یا نبی تیری قسم یا نبی تیری قسم آپ کے آنے سے ستر ہم قدر چمکے آپ کے آنے سے ستر ہم قدر چمکے یا سیدتی یا مولاتی یا فاطمہ بنت محمد اغیثنی یا فاطمہ بنت محمد اغیثنی یا فاطمہ زہرا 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 جو پوچھئے کہ کیا ہے فاطمہ جو پوچھئے کہ کیا ہے فاطمہ فاطمہ جو پوچھئے کہ کیا ہے فاطمہ فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ فاطمہ حجاب کبریائی ہے حجاب کبریائی ہے کسی کی قبر رسائی ہے کہ پردہ خدا ہے فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ فاطمہ وہ شامل درود ہیں وہ داخل درود ہیں وہ منزل درود ہیں وہ قابل درود ہیں وہ حاصل درود ہیں وہ حاصل درود ہیں وہ حامل درود ہیں کہ مرکز قصا ہے فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ آیا ہے وہ نہاں ہے وہ زماں ہے وہ مکاں ہے وہ صدا کن فکاں ہے وہ جہاں خدا وہاں ہے وہ زمین ہے آدمی کی ماں زمین ہے آدمی کی ماں زمین کی بھی ماں ہے وہ کہ فاطر السما ہے فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ فاطمہ جو پنجتن سمٹ گئے تو ایک ذات بن گئی وہ ایک ذات پھیل کر یہ کائنات بن گئی یہ کائنات سج گئی یہ کائنات سج گئی ہر ایک بات بن گئی پتا چلا کہ کیا ہے فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ فاطمہ وہ قول ہے مقالہ ہے وہ مادن رسالہ ہے علی کی ہم نوالا ہے علی کی ہم پیالا ہے حسین کا حوالہ ہے حسین کا حوالہ ہے حسن کو جس نے پالا ہے وہ پاک سیدہ ہے فاطمہ کرم کی انتہا ہے فاطمہ